دوستان ارجمند حاضرین گرامی، قدوم شما را به مراسم جایزه سپاری بهترین های فدراسیون گوشتینگیری تاجیکستان خیر مقدم میگوییم. حالا قبل از آغاز جشن متنطن ورزشی سرود ملی جمهوری تاجیکستان صدا می‌دهد. مایه افتخار و سرفرازی است که ما در فضای ثبات کامل عمر به سر میبریم و از دستاورد و موفقیت های ورزش میهن و خصوصا گوشتن ملی سخن میرانیم. تاریخ بسیار عصر تمدن ملت کهن بنیاد نظیرش را یاد ندارد که آن را در زمان صاحب استقلالی کشور ما به دست آوردیم، یعنی جهانی شدن گوشتن ملی گوشتنگیری. همه شما را به تنطنه مراسم جایزه سپاری بهترین های فدراسیون گوشتنگیری تاجیکستان در سال 2023 بار دیگر خیر مقدم میگوییم. سال 2023 تحولاتی که به وقوع پیوست این تأسیس کنفدراسیون آسیا و اقیانوسیا آید به گوشتنگیری، برگزاری اولین چمپیونات آسیا در تاجیکستان و چندین نوگانی های دیگر در رشته گوشتن اجدادی محسوب می یابد. در این جاده کار بی‌نظیر و مسئولیت و صداقت بی پایان رهبریت فدراسیون گوشتنگیری تاجیکستان در سرگه موفقیت های ما قرار دارد. حالا سخن را به رئیس فدراسیون گوشتنگیری تاجیکستان بیگی جانزاده لایق بیگی جان می‌دهیم. محترم اعضایان فدراسیون، استادان صاحب تجربه، ورزشگران و حاضرین گرامی، باعث افتخار و سرفرازی است که با دستور و هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ساحه ورزش در جمهوری تاجیکستان رشد بی‌سابقه نموده، آن همچون عامل ترغیب حیات سالم و یکی از واسطه‌های بهترین تحکیم دوستی میان آدمان توجه زیاد ظاهر می‌گردد. تحت راهنمایی به واسطه محترم جناب عالی و دستگیری‌های همیشگی رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی، گوشتن ملی گوشتنگیری مقام بین المللی را کسب نموده صاحب سرتیفیکات و همچون فدراسیون بین المللی بقای گرفته شده است.
ки боиси ифтихору ҳар як тоҷики тоҷикистонӣ аст. аз ин комёбиҳои ба даст омада мо аъзоёни Федератсияи гӯштингирии Тоҷикистон аз таваҷҷӯҳ ва ғамхориҳои роҳбари давлат ва раиси шаҳри Душанбе изҳори қаноатмандӣ намуда қадамҳои устувори худро дар асоси нақша ва дурнамои Федератсия пеш хоҳем бурд. дар соли 2023 Федератсияи гӯштингирии Тоҷикистон дар якҷоягӣ бо мақомоти ваколатдори давлатии соҳа, Кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон, сохторҳои он дар вилоят ва шаҳру ноҳияҳо, инчунин пойтахти кишвар, як қатор чорабиниҳои сатҳи ҷумҳуриявӣ ва байналмилалӣ, аз ҷумла чемпионати ҷумҳурии Тоҷикистон оид ба гӯштингирӣ, ҷоми раиси шаҳри Душанбе, нахустин чемпионати Осиё оид ба гӯштингирӣ, конгресси интихоботии роҳбарият ва кумитаҳои Федератсияи гӯштингирии Осиё ва Уқёнусия, семинар машваратҳо, афзоиш додани намояндагиҳо дар хориҷи кишвар ва дигар корҳои муҳимро анҷом додаем, ки дар ин фурсати муносиб тасмим гирифтем тавассути навор муҳтавои онро дар шакли ҳисоботи тасвирӣ манзури шумо намоем. امروز هم در روند مرحله‌های اساسی و آمادگی یک توجه بیشتری دولت و حکومت جمهوری تاجیکستان در سمت عملی کردن برنامه‌های زیادی رشد تربیت جسمانی و ورزش برای مربیان، برای چهره‌های اصیل، برای استادان با تجربه زمینه دیگر فراهم آورد که ما از دیروزه و سالهای اول صاحب استقلالی دیده با احیای ورزش‌های سنتی و خصوصاً گوشتن ملی اجدادی گوشتنگیری مراکز خاصه ظاهر نماییم که در این جاده خدمت‌های بی‌نظیر سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی و فدراسیون گوشتنگیری جمهوری تاجیکستان و استادان زبردستی که در تهیه کتاب و در عملی کردن عنصرهای اساسی معرفی گوشتن اجدادی سهم گذاشتند، خیلی خدمتشان هم بی‌نظیر است. سال 2023 رویدادهای بیشتر را در پی داشت و حالا توجه شما را به فشرده چاره‌بینی‌های باشکوه سال 2023 جلب می‌سازیم. баъзан намудҳои варзиши имрӯз дар ҷомеаи ҷаҳонӣ ҳамчун мусобиқаҳои ҷаҳонӣ гузаронда мешавад ки акнун пайдо шуданд, лекин гӯштини миллии мои шумо ҳазорсола таърих дорад. мо бояд гӯштини миллиро рушд диҳем, инкишоф диҳем. мо ҷашни иди истиқлолият дорем, мо ҷашни рӯзи ваҳдати миллӣ дорем 27 июн дар ин рӯз вай карда мешавад ва дар байни наврасону ҷавонон ҳам бояд гӯштини миллиро чӣ гуна ки наврӯзро ҷашн мегирем густариш дод, инкишоф дод ва худ дар майдон баромадан ва гӯштини миллиро нишон додан ва мусобиқа кардан худаш қаҳрамонӣ аст. дар як ҷавонмард чунин ғайрат дорад. ҳамин суханони гӯҳарбори асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро аҳли кормандони Федератсия мояи ифтихору шарафмандӣ дониста, соли 2023-ро бо як қатор музаффарияту навгониҳои нодиру нотакрор ҷамъбаст намуданд. дар ин радиф дастгириҳои пайвастаи давлату ҳукумати ҷумҳурии Тоҷикистон, раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ барои ҷаҳонӣ шудани гӯштини миллӣ ва ривоҷи он дар арсаи байналмилалӣ такони бузург бахшид. федератсияи байналмилалии гӯштингирӣ ба фаъолият шурӯъ кард ки халқи тоҷик дар саҳафоти варзишии хеш шоҳиди навгоние шуд ки таърих мислашро
تا کنون یاد ندارد. باری اول کنفدراسیای آسیا و اقیانوسیا اوید به گشتنگیری تأسیس یافت و نخستین کنگرس نیز در تاجیکستان دایر گردید که هیئت راهبری کننده آن از جانب نمایندگان اعضای این نهاد نوتأسیس انتخاب گردید. در این چهاربینی محتشم رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی طریق آوازدهی پرزیدنت فخری کنفدراسیای آسیا و اقیانوسیا اوید به گشتنگیری انتخاب کرده شد. اولین چمپیونات آسیا اوید به گشتنگیری در قصر تنیس و مجمع آبی شهر دوشنبه دایر گشت که شهامت آن ایدی حقیقی ورزش اجدادی مردم کهن بنیاد و فرهنگ سالار و تمدن آفر تاجیک را تجسم نمود. نمایندگان 31 کشور قاره این رویداد را برای خلق تاجیک پیشرفت ورزش نیاگان و تحولات عصر ارزیابی کردند. در چمپیونات اولین تاریخی تیم منتخب تاجیک با به دست آوردن 3 مدال طلا، 2 نقره و 2 برنجی در هیئت دستوی مقام اول را کسب نمود. در مجموع غالبان و جایزه‌داران سزاوار $80,000 آمریکایی گردیدند که این تدبیر از جانب رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی روی دست گرفته شد و برای دورنمای ساحه مکمل نمودن تیم تاجیکستان و هوسمندی نسل نورس و جوان جمهوری و آموزش بیشتری ورزش نیاگان گشتنگیری نیز در من بعد زمینه‌های مساعد را به وجود خواهد آورد. مسابقه بین المللی برای دریافت جام رئیس شهر دوشنبه در عرفه تجلیل جشن نوروز بین المللی با اشتراک 120 نفر ورزشکار از 26 کشور سیاره دایر گشت که ادامه سازندگی‌ها و اوج شهرت گشتین اجدادی را دیگرباره و عالمیان ثابت نمود. این مسابقات از زمره چهاربینی‌های با حشمت معرفی شد که غالبان آن و شاهجایزه‌های عالی انعام‌های ارزنده نوروز بین المللی قدردانی شدند. باری اول با ابتکار فدراسیای ملی گشتنگیری در شهر قزان فدراسیای روسیه مسابقه کشاد گشتنگیری برگزار شد که این قدم‌های نخستین کارشناسان و داوران، مربیان و مسئولین ساحه ورزش در عرصه بین المللی در رشته گشتین اجدادی ما محسوب می‌یافت. دو تن پهلوان تاجیک اقنظر نظروف و میرزا جمیل رمضانوف در مسابقه کشاد فدراسیای روسیه و مقام اول دست یافتند. چمپیونات جمهوری تاجیکستان نیز در سطح بلند کسبی برگزار شد که دسته‌های شهر و ناحیه‌های مملکت با درک مسئولیت در آن اشتراک نمودند. انتخاب چهره‌های ارزنده و هیئت منتخب گشتنگیری تاجیکستان نیز از جانب دستاندرکاران و طور شفاف و عادلانه صورت گرفت. دعوت داوران سطح بین المللی از کشورهای ازبکستان و ترکمنستان در مسابقه جام رئیس شهر دوشنبه و چمپیونات مملکت برای عملی کردن تدبیرهای سریعتی راهبریت فدراسیای ملی گشتنگیری اساس واقعی گذاشت. عید گشتین ملی در ولایت مختار کوهستان بدخشان نیز به استقبال جشن نوروز بین المللی راست آمد. مسابقه جام رئیس ولایت مختار کوهستان بدخشان پهلوانان زیادی شهر و ناحیه‌های مملکت را جمع آورد که رقابت‌های ورزشکاران گرانوزن برای دریافت شاه جایزه خاطرمان و دیدنی و عبرت بخش صورت گرفتند. در ناحیه خاوری نیز چهاربینی سال با شکوه و نصرت خاصه و تنتنه عید ورزش اجدادی صورت گرفت که در آن نه تنها ورزشکاران کشور بلکه پهلوانان جمهوری‌های ازبکستان و فدراسیای روسیه هم شرکت ورزیدند. پهلوانان موفق میدان و مکافات‌های عالی شاه جایزه و دیگر انعام و تحفه‌های قیمتناک قدردانی کرده شدند.
дар самти тарбияи варзишгарони асил ва дарёфти чеҳраҳои намоён федератсияи гӯштингирӣ корро самаранок ба роҳ монда 14 мусобиқоти сатҳи баландро дар соли 2023 доир кард. мусобиқаи ҷоизаи Саид Шариф дар шаҳри Кӯлоб ба ҳукми анъана даромада барои наврасони соли таваллудашон 2004 ва 2005 имтиҳони асосии гузариш ба давраи нави беҳтаринҳои сол маҳсуб меёфт. ҳамаи ҷоизадорон ба тӯҳфаю мукофотҳои арзандаи кумитаи тадорукот қадрдонӣ шуданд. чунин тантанаи иди гӯштини аҷдодӣ дар маҷмӯаи варзишии ноҳияи Данғара ба хотири дарёфти ҷоизаи устоди Иттиҳоди ҷамоҳири шӯравӣ Сайдулло Мухаков баргузор шуд, ки наврасони соли таваллудашон 2008 ва 2009 аз худ маҳорати волои гӯштингирӣ нишон дода ифтихормандона ба суфраи зафар баромаданд. дар ин замина шумораи ҳавасмандони гӯштин ва афроди машқварз ҳам дар ноҳияҳои минтақаи Кӯлоб рӯ ба афзоиш ниҳод. иди истиқлолиятро дар соли 2023 паҳлавонони варзидаи мамлакат дар донишкадаи тарбияи ҷисмонии Тоҷикистон бо шукӯҳ истиқбол гирифтанд. мусобиқаи ҷумҳуриявӣ аз ҷиҳати сатҳу сифати чорабиниҳои сол ба куллӣ фарқкунанда буд, чунки дар ин зӯрозмӯйиҳо бори аввал 4 нафар варзишгари минтақаҳои кишвар ба комёбии комили вазни худ шарафёб шуда имконияти идомаи сабқатҳоро дар мусобиқаҳои нуфузи баланddошта пайдо карданд. таи 2 рӯз дар шаҳри Кӯлоб барои гиромидошти хотираи устоди Иттиҳоди ҷамоҳири шӯравӣ Саид Маҳмуд Сайдаброров мусобиқаи ҷумҳуриявӣ доир гашт, ки паҳлавонони 17 ва 18 солаи мамлакат бо нишон додани ҳунару истеъдодҳои намунаи хеш чорабиниро ба иди ҳақиқии аҷдодӣ табдил доданд. дар ноҳияи Ҷаббор Расулов мусобиқа барои соҳиб гардидани ҷоизаи Меҳроб Одинаев анъанавӣ буда он ҳамасола дар сатҳи Хотинмон сурат мегирад. ба шумораи зиёди машқварзони макотиби вилояти Суғд муяссар шуд, ки соли 2023 роҳи бошарафонаи пирӯзиҳои худро то ба марҳилаҳои асосӣ барои ишғол намудани 3 зинаи ифтихорӣ тай намоянд. моҳи ноябр дар ноҳияи Ҷалолиддини Балхӣ барои пост доштани хотираи яке аз паҳлавонони номвари кишвар Ҷангихон Давлатов мусобиқаи ҷумҳуриявӣ миёни наврасони солҳои таваллудашон 2007 ва 2008 доир гашт. умедвориҳои насли оянда баъд аз қадршиносӣ ба рушди гӯштини миллӣ бештар гашта чеҳраҳои лаёқатманд низ дар ин замина бештар тарбия хоҳанд ёфт. нахустин мусобиқаи ҷумҳуриявӣ барои дарёфти ҷоизаи ситораи варзиши меҳан устоди зиндаёд Саид Момин Раҳимов дар қасри тенниси шаҳри Душанбе сурат гирифт. мактаби имрӯзаи марҳум намунаи ифтихори кулли варзишгарону мураббиёни ватан буда ин ташаббускориҳо барои равшан гардидани роҳи минбаъдаи комёбиҳои паҳлавонони кишвар дар арсаи байналмилалӣ заминаи бо эътимод хоҳад гузошт ва дар таҳкими фаъолияти Федератсияи гӯштингирии ҷумҳурӣ ҳамчун дастурамали фаврӣ нақши борис хоҳад дошт. мояи ифтихору сарфарозист, ки ҳамаи шӯҳратмандтаринҳои Тоҷикистон дар риштаҳои мухталифи гӯштин, тарбиятгирандагон ва дастпарварони гӯштини миллӣ маҳсуб меёбанд. алифбои мактаби фурӯтанӣ ва ҷавонмардиро аз ҳамин маҳзани ҳунари таърихи беҳисобдоштаи гӯштини ниёгон омӯхтаанд. хайрандеши Муродзода ва Ҳақназар Назаров аз зумраи онҳое мебошанд, ки ҳар ду дар 19-умин бозиҳои осиёии ҳанҷову соҳиби медалҳои биринҷӣ шуданд ва ин комёбӣ Федератсияи миллии гӯштингирӣ ҳамбора ифтихор мекунад. семинарҳои омӯзишӣ вобаста ба беҳтар намудани кори мураббиёну доварон, менеҷерону сомонаҳои расмиву иҷтимоии федератсияҳои минтақа баргузор шуданд, ки дар раванди кори ҳамарӯза ва фаъолияти минбаъдаи федератсияҳои минтақа ва масъулин саҳми борис хоҳад гузошт.
چارابینی‌های سال 2023 با برگزاری اولین کورس آموزش مربیان گوشتین ملی درجه S خاتمه یافتند. در سمینار بین المللی کارشناسان ورزیده ایران شرکت ورزیده. ماهیت سمینار معرفی اصولهای گوشتین اجدادی و جنبه‌های مکمل سازی آن را برای نمایندگان کشورهای اعضای کنفدراسیون و فدراسیون بین المللی گوشتینگیری معنیدار نمودند. همچنین متخصصان برجسته گوشتین ملی گوشتینگیری برای شکل درست نامگذاری واژه‌های 53 اصول گوشتین اجدادی و استفاده آنها در عرصه بین المللی تهیه کتاب تعلیمی جمع آمده راجع به حل سری وقتی مسائل مذکور اندیشه‌های مشخص خود را بیان داشتند. بعد از ختم همایش مهم سال اشتراکچیان صاحب سرتیفیکات شده حقوق دایر نمودن چنین کورس‌های هدفمند را در مملکت‌هایی که عضو فدراسیون بین المللی گوشتینگیری هستند پیدا نمودند. در آخر سال 2023 تحفه ارزنده ادانه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی به یک قطار مکتب‌های ورزشی شهر و ناحیه‌های مملکت تقدیم کرده شد. دستپروران مکتب ورزشی ناحیه دنقره، تربیتگیرندگان مکتب نورسان شهر کولاب، پهلوانان آینده ناحیه تیمورملک و نسل نورس و جوان شهر خاروق از دستگیری و توجه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی عرض سپاس و منتداری نمودند. در پرتو سیاست ورزش پرورانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و بنیادکاری و سازندگی‌های همیشه‌ای رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی ما با کمال افتخار و سعادتمندی و شکرگزاری از فضای صلح و ثبات و آرامی جامعه گام‌های استوار نهاده در پیشرفت و ترقیات وطن محبوب و عزیزمان تاجیکستان و اوج دیگرباره و شهرت گوشتین ملی گوشتینگیری در عرصه جهانی یکدلانه سهم بارز خود را خواهیم گذاشت. سپاس و تشکر زیاد برای توجهتان. یک لحظه که چون به صحافت توجه کردیم امروز هم بدون مبالغه در تمام روند کار مربیان و دستاوردهای ارزنده نمودهای گوشتین و بالخصوص سامبو و جودو و کورش و قزاق کورش و نمودهای دیگری که با سبقت‌های انفرادی مقاومت در بالای گلیم ربط دارند، سرچشمش و مظفریتش محبتش واقعاً از گوشتین اجدادی گوشتین ملی منشأ می‌گیرد. ما برای توجه خاصه شما بار دیگر عرض سپاس میکنیم و اینجا فدراسیون گوشتینگیری جمهوری تاجیکستان با کارشناسان متخصصان برجسته و ورزیده نوع ورزش اجدادی خلاصه های مشخص خود را در مورد انتخاب بهترین ها انجام دادند و اولین نامیناسیون که معرفی می‌گردد این کارمند بهترین فدراسیون در سال 2023 می باشد. از نایب رئیس فدراسیون گوشتینگیری تاجیکستان قدرت الله اشرف خواهش میکنیم که با فردی که حال معرفیش می نماییم جایزه را در فضای متنتن ادانه تقدیم نمایم. این نفر کارمند مسئول و موظفی که در برگزاری و سیاست امروزه ورزشی میهن در مملکت خدمت ارزنده میکند حلیم جان نبیزاده می باشند.
در انتخاب فدراسیای منطقه که امروز هم یک توجه و صداقت به پایان رهبریت فدراسیای گوشتینگیری تاجیکستان با تکمیل کار همیشگی فدراسی‌های های منطقه خیلی زیاد است، چون که بدون فعالیت با ثمر فدراسی‌های های منطقه نتیجه های ارزنده و شایان را به دست آوردن در گمان است. و از سردار ریاست تربیت جسمانی و انکشاف ورزشی کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان شاکرزاده محمد طالب خواهش میکنیم به صحنه آیند و یک دلانه کارشناسان و شخصیت های محبوبی این نوع گوشتین فدراسیای منطقه کلاب را بهترین فدراسیا در سال 2023 معرفی کردند. در سمت باز هم معرفی و تربیه ارزنده چهره ها و نشان دادن نتیجه شایسته، کار داوران و استادان با تجربه از یک جانب ثمره دیگر آورد، از جانب دیگر توصیه سودمند استادان، تمرین های پیوسته و مشق های سری وقتی برای ملکه و استعداد والای هر یک ورزشگر نقش سازگار دارد. و برای این البته چشم و نگاهی کامل، نظرهای دقیق داوران فکر میکنم بسیار هم مهم و مفید است. شعبه بهترینه که از جانب کارشناسان همچون شعبه بهترین فدراسیون معرفی گردید. حالا مهمان عالی قدر را اولا خواهش میکنیم که برای معرفی و سپاریدن جایزه ها به صحنه آیند. زین الله شریف زاده، رئیس فدراسیون تکواندوی ویته. بهترین شعبه فدراسیون در سال 2023 شعبه داوران معرفی شد. در تبلیغ و تشویق نه تنها تربیت جسمانی و بلکه گوشتین ملی اجدادی گوشتینگیری، گزارش های مفصل و باز شرح و توضیح های بیشتر توسط وسایل اخبار عامه به نظر می رسید و امروز هم از مد نظر کارشناسان و شخصیت های محبوب فدراسیون نمایندگان وسایل اخبار عامه هم دور نماندند. از رئیس فدراسیون کاراته دوی جمهوری تاجیکستان، برنده اولین مدال برنجی بازی های آسیایی ژاپن در سال 1994 اسماعیل زاده اسرائیل خواهش میکنیم که با بهترین وسایل اخبار عامه که این مؤسسه دولتی تلویزیون ورزش معرفی گردیده است تحفه را تقدیم نمایند. برای مقصدناک استفاده کردن برنامه‌های مشخص و همچنین دایر گردیدن مسابقه های دیگر هم از سرپرستان و کار
به میلان و توجه آنها علاقمندی بیشتر دارد. پرزیدنت کلوب فوتبال استقلال مهمان فخری مراسم افتتاحی این چهاربینی و جایزه سپاری این مسابقات با نفوذ سید زاده شاهرخ را به صحنه دعوت می‌سازیم. سرپرست بهترین سال مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه معرفی می‌گردد. در حقیقت کاری امروزه داوران بسیار هم مسئولیتش زیاد است. هر یک سبقت بحث برانگیز و هر یک توجه و نظر بیشتری پهلوانانی که کسبیتشان در سطح بالاست از خود داوران مهارت و هنر والا تقاضا می نماید. از رئیس فدراسیون گوشتین طرزی آزاد و رومی یونانی جمهوری تاجیکستان جمشید مشربزاده خواهش میکنیم که با داور بهترین سال 2023 تحفه را تقدیم نمایند. این نفر از نظر کارشناسان و متخصصان برجسته بهادر حلیموفند. امروز هم نفرانی دیگر مربیانی که در تربیه و به کمال رسانیدن چهره های اصیل خدمتشان هم بی‌نظیر است. زیر گردون معتبر نتوان شدن را این مصرع‌های زرین و گوهربار را خود مربیان بار دیگر در روند فعالیت سال 2023 ثابت کردند. از راهبر دستگاه رئیس شهر دوشنبه قربانعلی زاده نورالله شمس‌الله خواهش میکنیم که برای سپاریدن این جایزه به صحنه آیند. یک دلانه اهل مربیان استادان زبردست مربی بهترین سال سفرعلی براتوف را انتخاب کردند.
و نامیناسیای آخرین و نمونه‌ای که حالا ما و شما را انتظار است رسیدیم و از رکتوری دانشکده تربیت جسمانی تاجیکستان شادی اسامرادویچ سفر خواهش میکنیم که به منبر افتخاری آیند. از میان مدعیان بیشتری که 12 نفر بودند، یک دلانه دو چهره نوروزی کریمزاد و ملا رجب خلیفایوف در روند مقاومت‌های کارشناسان خیلی هم خوب ایستادگی کردند. نتیجه ها در چمپیونات آسیا در مسابقه جام رئیس شهر دوشنبه که با حضور نمایندگان کشورهای زیاد دایر گردید، اما صفت و سطحی که کارشناسان دقیق کردند، این ورزشگر چمپیون آسیا نوروزی کریمزاد است. نوروز کریمزاد نوبسته از آن که عضو منتخب کورش است، وقتش در ترکمنستان و هنجو آمد نکرد، اما نتیجه های مسابقه های با شکوه حدود تاجیکستان این چهره را همچون ورزشگر سال معرفی کرد. فدراسیون گشتنگیری جمهوری تاجیکستان برای همکاری های ثمره بخش برای سرپرستان، چهره های اصیل، افرادی که هم اندیشه و افکار مقصدناک که خود را برای توسعه های سودمند و رشد گوشتین ملی بیشتر می‌دهند، عرض سپاس و منتپذیری می‌نمایم و حالا بار دیگر از رئیس فدراسیون گوشتنگیری تاجیکستان بگی جانزاده لایق بگی جان خواهش میکنیم که در فضای ایدانه و متنتن و افرادی که سال 2023 را با فدراسیون یکجا دایر کردند و در رشد و انکشاف گوشتین اجدادی خدمتشان ارزنده است، سپاسنامه ها را تقدیم می‌سازم.
جهانی سپاسگزاری دیگر به همه شما، به استادان برجسته، به مربیان صاحب تجربه، به ورزشگران و مسئولینی که امروز وقت خود را دریغ ندانسته قدم رنجه کردید. از حضورتان شاد و سرفراز هستیم. برنامه‌های رنگین و جالبی که فدراسیون گشتنگیری تاجیکستان را در سال 2024 انتظار است، با اطمینان میتوان گفت که از مسئولیت و صداقت و صمیمیت همه ما و شما وابستگی بیشتر دارد. با امید فردای پیروزی بار دیگر شما را خیر مقدم میگوییم و با همین مراسم جایزه سپاری بهترین های سال 2023 انجام پذیرد. و شما کامگاری و بخت و سعادت را آرزومندیم.